ابراهيم ڪر خبر رمضان اچي ويو ڇا تياريون ڇا welcome آ رمضان جو. رمضان جو يار دل سان welcome آ روزا رکنداسين. ها نه. پر يار حبيب اهو روزو رکان ٿو نه ها. ننڊ مونکي الائي ٿي لڳي. ڇا؟ ننڊ مونکي الائي ٿي لڳي معنيٰ اڃا سمجهه آئون سحري ڪريو وري جيڪو سمهان ٿو فجر پڙهيو. ها. وري اٿان ٿو ڏهين ساڍي ڏهين لڳي وري. اڃا تائين اهو خبر اڃا تائين اهو خبر يار هي ماڻهو پڇا ڪر. مون کي ياد ڪونهي ته آئون ڪو معنيٰ ستو هجان وري ڪو مون کي گهر وارا اٿارين ته يا ابي به اٿي هي سيري ڪرڻي آهي. هي اک بند ڪونه ٿئي. روزي کان پٺيان يا روزو کولي مطلب رمضان شريف جيئن ايندو آهي نه هڪڙو قدرتي مون ۾ شيء اچيو وڃي سمهڻ واري ته مون ۾ عادت ئي ڪونهي نه. معنيٰ روزو نماز معنيٰ الله الله. نه جيئن معنيٰ سيڙي ڪندو آهيان پويان سمهندو ڪونه. نه نه ڇا لاء سمهان. افطاري سوڌي ڪونه سمهين. نه هي اک توکي ٻڌائيندي اک توکي ٻڌائيندي ته ڀئي هي ستل آهي. نه ايمان آهي واقعي. ايمان ايمان نه نه بس ايمان آهي اوهان ته تقريبن آئون ڏسندو آهيان نه جيڪا به روزو رکندا آهن روزو رکي پوء تقريبن ته اهي ستا پيا هوندا آهن. ايمان جي ڳالهه آهي نه اوهان کي الله سائين اسان کي الله پاڪ کان اها ئي دعا آهي اوهان جهڙي کي به ايمان ملي. بهرحال ڪوشش ڪريو روزا رکو صحيح آهي ٺيڪ آهي پوء تياريون ڪريون الله خير ڪندو اوڪي اوڪي. حبيب او حبيب مان اٿ ڏينهن 12 اچي ٿيا اٿ 12 اچي ٿيا ڏينهن جا مان روزو رکي جيئن ستو آهيان اٿ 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 اٿ. هڪ ٿيا نماز به ته اٿي پر روزي منجهه اٿ هڪ ٿيا هڪ اٿ اٿ نماز پر اٿ اٿ هي وري به اٿ ۾ اٿ با اٿ روزي منجهه نماز به پر نماز جو ٽيم ٿي ويو هڪ ٿي ويو پورو اٿ اٿ. بابا اٿ ته سهي يار ڪري فروٽ پيو اٿ هي ائين ڪونه اٿندو. روزا ڀلي هيء رکن. ها نه ڪو گهرو گهري فروٽ نه ڪو ٻيو ڌاڻا وٺڻ يار اما فونيون ڪري ها هن ڪٿي رکان متان رکين يار نالي خدا جو يار روزو ئي متان رکين حبيب وا اٿ وا ها ها باقي ٿورو ٽائيم وڃي رهيو آ اٿ وا حبيب ڀاء اٿي نه. اري امان چئي ٿي ڀاء فروٽ يار ٽيم گهڻو ٿيو آهي تون اٿ فروٽ وٺڻو آهي روزي جو فروٽ. فروٽ؟ ها ها وٺو. هي ته وٺي ٿو اسين ته روزا کوليون. ڀاء حبيب. باقي منٽ رهيو روزي ۾. اٿ روزو ته کوليندي. پوء اٿ اٿ اٿ. اٿ. ها. واه حبيب او ها بانگ به ملي هاڻ ته اٿ ها بانگ بانگ اڃا اک ئي ڪون لڳي تيسين بانگ ٽائيم ته گذريو وڃي تڪڙو. شريف ها وڏا. هو ڪر خبر متان رمضان به اچي سڀاڻي روزا ووزا رکڻ جي تياري ڪئي نه يا نه. يار نيت ته ڪئي آم. ها نه روزي رکڻ جي ڪرڻ کپي روزا رکڻ کپي. پر يار مون کان بک اڃ برداشت نٿي ٿئي. بک اڃ. اصل ۾ هير به بنا روزن جي به يارهين بجي مون کي ڪهڙي به صورت ۾ ماني کپي. ها نه. نه اوهان ۾ هو ڪونهي نه جلو ڪونهي نه مطلب ان شيء کي برداشت ڪرڻ يار اسان کان پڇا ڪر معنيٰ مونکي ته ياد ڪونهي ڪو مون سيريء ۾ ڪو مانيء جو گرهه يا ڪو مکڻ ذرو نه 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 اڌ پيسي ڪا کجور جي سرڪ کن جي پاڻي پيتوم ته واهه ڀلا جي نه پيتوم ته منهنجا سر روزا هوندا. ۽ وري کوليان ها ها وري جي کوليان ٿو نه تڏهن به پورو هي ٽائيم گذريو هي کولڻ ٽائيم مونکي ائين محسوس ڪونه ٿيندو ته اڃا هي آئون وري صوف جي ڦار کڻي کايان نه کجور کاڌي نه وري نماز. مون کان ته بک يقين ڪرين رمضان ۾ آئون روزا ڪونه رکان نه جيڪا روزا تنهنجا جڏهن فروٽ رکيو هوندو آهي تون پيسيون ڪونه کين آئون سڀ کايو وڃان. اوهان کان ڪونه ٿو برداشت ٿئي نه اسان کان پڇو نه اسان به ته ڏس نه اسين به ته اوهان جهڙا انسان آهيون پر هڪڙو ايمان آهي نه هڪڙو ايمان آهي. پر منهنجو معدي جو وڏو مسئلو وڏو. اهي ته لازمي هاڻ تون مون سان ڪندين مون سان معدي جو مسئلو. نه نه آئون گوريون کائيندو آهيان. يار هي ماڻهو تون ڪونه ٿو ڏسين. بهرحال ڪوشش ڪريو روزا رکو مسلمان آهيو. نيت ته هن سال ڪئي نه. ها نه ته آئون به نڪران ٿو شريف. ٺيڪ آ مونکي به وري سو تياريون ڪرڻيون آهن سيري بيري ڪرڻي آهي ٺيڪ آ روزا رکڻ ۽ تون به نيت ڪر روزا. روزو ڪونه رکيو نه رمضان جي مهيني ۾ روزن جي روزيدار جي اڳيان تون هي چرچرا لڳائي ويٺو آهين. شرم ڪو حيا ڪونهي اوهان کي. اٿ اٿ ته روزو به ڪونه رکو. شرم حيا ڪونهي غيرت ڪونهي اوهان کي روزو ڪونه رکي چرچران لڳي پئي آهن روزي واري جي اڳيان. هت نڪر. رکن روزا ڪون اسان جي اڳيان اچو ته اي الله اي مون ڪهڙو ڏوهه اي الله خبر نه آهي بدمعاش آهيون اسين. روزا ڪون رکو هي ڏسين ڪو ٿو روزا ٿو وٺين ٿو منهنجي اڳيان هيئن ڪريو پيو بيهي هيئن ماڻهن کي ڏيکاري پيو ذليل مئا دوزخ ۾ ويندا هي ته اوهين گناهه پيا ڪريو ڪبيرو ها منهنجي اڳيان ئي بس چرچرا لڳي پئي آهي نه. دادا خير خبر خوش آهين ته به ٺيڪ آ او سڀاڻي کان رمضان شريف اچي ويو ڪا آمد بامد ڪئي آ نه نه رمضان شريف الحمدلله روزا پاڻ سڀ رکندا آهيون ها نه نه روزا ٽائيم ٻائم صحيح نڪري وڃي اصل ۾ ائين هوندو آهي نه آئون روزو رکي سمهندو آهيان اٿندو آهيان ٽائيم گذرندو ئي ڪونهي تڏهن اها گهڙي وڏي ٻڌي هئم. گهڙي ته ان لاء وڌي تنهنجو ٽائيم ڪونه ٿو گذري. ها منهنجو ٽائيم اصل ۾ نٿو گذري آئون ڪم ڪريو ڪريو ٻيو نه وري کڻي ڏسان 2 منٽ. ها ني. گذري ئي ڪونه ٿو ٽائيم ئي ڪونه ٿو گذري. جي هيء گهڙي آهي نه ڪڏهن مون هيئن ڪري ڪونه ڏٺو ته اڃا صحيح آهي يا خراب. اي بابا هيئن ٽائيم هيئن ٽائيم. رڳو آئون اکيون ڇا هيئن ڪري هيئن ڪريان نه ويو اهي به ٻانگ ملي هڻيس کجور مطلب چوڻ جو ته معنيٰ رمضان شريف جون ايڏيون ته برڪتون آهن توکي ڇا خبر آهي بابا ٽائيم نيت هوندي آهي هڪڙي ماڻهوء جي. اسان جو ٽائيم ته گذري ئي ڪونه ٿو. ته اوهان جي نيت ئي اوڙي آهي نه. گهر جا ڪم ڪريو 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 ٿڪيو به. اوهان جي جاني منهنجا نيت اوڙي آهي. گهڙي گهڙي ۾ نهاريان ٽائيم اهو ئي. اوهان جي نيت چوان ٿو نه اوهان جي نيت صاف ڪونهي يار اسان جا به ٽائيم آهي نه اسان وٽ به گهڙيون آهن ڪڏهن مون چيو هيئن ڪري ڪونه ڏٺو مان ته باقي ملٽائي به آئون هي ڪم ڪري وٺان نه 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 هيئن ٽائيم هيئن گذري ٿو نه ڪوشش ڪريو ڪوشش ڪريو الله کي ياد ڪريو هن ٽائيمن بائمن ۾ ڪجهه ڪونهي ڪوشش ڪنداسين روزا رکو ٺيڪ آ ڀا ڪوشش ڪر سڀاڻي کان. 11:30 ٿي ويا ٽائيم ڪونه پتو آهي زمين وارو ڪم به لاهي ڇڏيان ٽائيم باقي ٿورو آ. ٽائيم ڪونه رهيو چونڊائي اسٽارٽ ڪر بابا روزو به کولڻو آ ٽائيم بيهي ڪونه ٿو جلدي ڇڏ. اڙي کٽ مٺڙي خوش آهين خوش آهين. يار هي ته غلط آهي نه هي ته ظلم پيو ٿئي هي اڃا ٽائيم ئي ڪونه ٿو گذري يار جي آئون توکي ٻڌايان 2 ڪلاڪ مون چونڊائي تي ڏنا 2 مان 3.5 ڪلاڪ مون واري کٽ مٺڙيء سان ڳالهايو 3 ڪلاڪن جي هيء فلم هلڙي هي ته مون 8 ڪلاڪ 50 منٽ ڳالهايم هي ٽائيم يار گهڙي خراب آهي مون سج به خراب آهي هي ته مون سان ظلم آهي آخري روزو آهي بابا پنهنجو آخري آهي.